Every day and night, I look up to the sky and try to understand the suffering in my life. And is there purpose at all? Or am I just a wandering soul in a world trying to find my way home? Will someone help me? هسه اذكر اول مرة بيها اكتب حتى اغني، كنت اتمنى صوتي يوصل، ما حد كان يحب يسمعني، حتى اقرب ناس كنت بعينه فاشل مالي عازة، لكن نفسي علمتها الفرصة تعشق الانتهازة. صرت اعبر علي يمسني لكن ما حد بي عبر، مثل اللي يغرق بهمومه كل منيته منها يثأر. اترس حقدي بالقوافي لاجل اخفف عن همومه، حتى اخلي اللي خنقني ليلة يتجرع سمومه. غير افكاري واكتب ضدهم واخسر نومي لاجل الحالة، وابدا اتقلب فوق فراشي واحسب نجمة اثنين ثلاثة، وارجع القى خاسر نفسي واكتب اكثر حتى انساني ضايع منه وضاعت روحي منه يدور خلي يلقاني. حولت قصتي بمحور ثاني وكل كلمات تجي احفظها، وصرت الملهم للاطفال وافتح عين الجهل اغمضها. عقلك صرت افكار افرضها ونفسي كانوا ينتقدوني، صاروا موهومين بفكرة واول ناس اللي يسمعوني. Every day and night, I look up to the sky and try to understand the suffering in my life. And is there purpose at all? Or am I just a wandering soul in a world trying to find my way home? Will someone help me? ادري هواية مثلي كانوا ما حد يفتقد امرهم، اني اندل الطريق ومن حزنهم انتشلهم، لاني عاجز ان اوصل عن شعوري وانا واقع مثل ريشة واستقرت لاقت موجة من الزوابع. رجلي تتعب من مشيها ويطلع عكس الاتجاه، وارجع امشي اللي مشيته والقى درب من نتاه، لكن نفسي غيرتها بنفسي ما حد مد لي ايد، قررت ارجع للبداية وابدا الخطوة من جديد. هسه عندي اللي اريده، كم مراهق حلمه حلمي، واللي عاري حسني يمه هسه امنيته يحمل اسمي، لكن اشكر مجتمعنا اللي عيوبه وصلتني، انتقدها وبيا تمدح صر خلودي سلمتني. هذا كلامي للي عنده من طموحه شي صغير، انا انطيتك الدوافع وانت كمل للاخير. كل كلام اللي تخاف اقوله خلي الدنيا تسمع، اني لو ساكت نسوني لكن رافض فكرة تخضع. Every day and night, I look up to the sky and try to understand the suffering in my life. And is there purpose at all? Or am I just a wandering soul in a world trying to find my way home? Will someone help me? Someone help me out. Someone help me out. Someone help me out. Someone help me out. Every day and night, I look up to the sky and try to understand the suffering in my life. And is there purpose at all? Or am I just a wandering soul in a world trying to find my way home? Will someone